تحریف لفظی کرے خلد لگ اور تحریف معنوی ڈیر کا قرآن کی ہم تحریف لفظی کئی کمال کرے اور دونوں چیز چلی گنا حفاظت بباب کے برائے اور تحریف معنوی یہودیان ڈیر کرو دیر واقعات اور حادث کی راضی نداریں گے تحریف معنوی داومت والم دیر کئی اور تحریف تمکن ویلو تفسیر بر رائے اور رائے مقصد بیان کرو وہ تفسیر بر رائے کے منہ دو قسم لکھا تفسیر پر آئے مضمون سرچو ناغی تاصل کے تحریف ہوئی حکم کے مضمون نے آگے تعویل ہوئی شرطوں نے حکم بیاد وقت منہ پائے کہ ادوار تو تحریف لے کے ولیکن درجے پکے دی یو آغا چی معنی دا کلام دا سوکی چی پائے بانے خپل شرک ثابتی کفر ثابتی بدعت ثابتی خپل غلط مسلک ثابتی اور حال داری چی دا نور و نصوص نے بالکل خلافی دغت تحریف دے کل کفر ترسی اور گناہ کبیرہ خام خواہ اکثر دا عقیدی چکم مبتدعین نئی بدا سکو دائی پبارک آغا حدیث وارد چاہ تفسیر دا قرآن کے بر رائے حدیث رائلو کافر چکر دویم درجہ دا کہ غلط عقیدہ پہ نہ ثابت بدعات پائے بانے نہ ثابت وہ تفسیر دا سکی چاغت کلام دا سلف میں بالکل خلاف مخ کے رئیس مفسر اغل نہیں کری نہ صرف گناہ بھئی چاہے کوئی کہ ثواب نم خطا ہے کہ ٹکی نہ لیکن ہم گناہ خودے کر لائی نہ والے خلاف کے دا تحریف ہم مخ کے امت کے اور امت کے دیر وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَىٰ بَعْضُهُمْ إِلَىٰ بَعْضٍ وَإِذَا خَلَا بَعْضُهُمْ إِلَىٰ بَعْضٍ قَالُوا أَتُحَدِّثُونَهُم بِمَا فَتَحَ اللَّهُ عَلَيْكُمْ لِيُحَاجُّوكُم بِهِ عِندَ رَبِّكُمْ أَفَلَا تَعْقِلُونَ دا مختبان عطف کئی ولیکن عطف دا دویم فریق دے بفریق راوال ذکر ظاہر دارے چی لقو کے دا مخ کے فریق سے زمین نہیں راجے ذکر ایو محرفین ایو خود آمنا اقرار نکاو دا دویم فریق بیان اول پکی مقصد دے چاہے تسی منافقین اور سر یو بل فریق تا اشارہ دا اگر سوک دی دا مخکنی تیر شو فریق اول محرفین دا یو فریق جو منافقان دی دے مخ کے فریق سر کلچ مخامخ شی کلا ای سر مخامخ شی زدو پڑا نائی ور تسوئی اغی ور تسوئی فریق بیا دا اغی بری بیان نہیں دا مخکنی فریق زیادہ تکرار نے کسو کوئی دی صورت کے رامخ کی تیرشی وَأَلْ تَكِي منافقین دا مدینی والا اگا مراد آگی برابط ساتل دے حجان مجان سر ذکر تیرو اذا خلو الى شیاطین اور پدی آیت کی مراد دا منافقین نا منافقین دے حجان دی یہودوں کے در نباز خلق منافق شو ذکر عزت بعضهم الى بعض ذکر یو خاندان لکا قرآن یو دا لحجہ ذکر بدل کر
خداول بعضهم ندغ منافقین مراد دی اور دویم بعضن نا اغا فریق یسمون کلام اللہ ولا مراد دی ناکار مولیان قالو کی ضمیر دی رستنی بعض تراجے اور تحدثون کی امزد پار دو زورن دے مشران مولیان دے منافقان تا زورن اور کئیم صورت یا تحدثونہم بما فتح اللہ علیکم تحدیث نے منع کی تحدیث تو ہی خبر بیان والی وہ تحدیث اور حدیث اصل مستعملی پر منقول خبروں کے نقلی کرنا قرآن نقل لے حدیث نقل لے ذکر دوارو تم حدیث ہوئی تحدیث نہ مراد ایک سرے تحدیث سے آ خبریں چھ تاسو زمین اور ادری اور اللہ نے کلام نہ موریدلی آغت تاسو دے صحابہ تا بیان ہوئے تو لکھے ہم ضمیر یا صحابہ ترائی اللہ دینا منو چیز زمین کمی خبریں چھ تاسو اور کتاب کیوں گو رہے سنت کیوں گو رہے آ خبر تاسو صحابہ تا بیان ہوئے تو لکھا ہوئے اغسری بما فتح اللہ علیکم تحدیث کو منقول کرائے گا فتح حاصل کی پرانستل تو یہ کا بما خبریں عام مسئلے چ اللہ تعالی سے پرانست سمن تعلیم در کرے پر تورات کی پا حدیث موسی علیہ السلام کی تاسو لگے نو دا صحابہ ته پیش کوئے معلوم شدی کی دا سے ڈلا ہوگا نا منافقون کل بچے صحابہ لرالو تبے آمنا بیاد اور تورات نو دخل مولانا سے خبر شروع کی یار ہم پر تورات کی ملی کلی شدا نبی بالکل حق ہے شرک بالکل باطل دا احبارو دا مولانا دا پیرانو خبری منل بالکل باطل نو کتاب کی لکلی دعوے غی تو خواغی بانے بے احسان و خیدہ دا کو ذر رسی گانا دا کر سے تاریبان ہو دیر ذر رسے دی بشران دے پل مولیانو تنائی تا بڑا کرا رسے دل کہ گورا پلان کی سرناس تو دا خبرے اور تکولے رازونے ہوتا ہے تورات شکل بدی لاڑا مولیانو تا شیخ السلام علیکم ایو وعلیکم السلام نے وتائیں کم بختو تاسو ولې زموږ خبره آئی تکړی زموږ کتابونو خبره آئی تا ولې وای مینس کې سوالات آئی ولې دا حق نه دي ناروان کړی حق خبره شاتو کې نه ناروان نه فلیو حاجوکم به عند ربکم بلا خبره مړه درب سره دربار کی وجہ سے بیا جگڑی پہ حجت بدرمان قائمئی دلیل بدرمان قائمئی بنی ضرب یوم مندار پر قیامت کی بدی پیش کی او بو یا اللہ دی کسان ویلو سے زمون جان دا خبر کی او زم پر تورات کی دالی کری او منے نہ گورا حجت کی ہم پڑھ کی کر دارنگین در ربکم شرعی تاوی پولیس ضربانی پر شریعت کی پر دنیا کی بڑی پڑھ کی رب پولیس بانے وہ پڑھ شیخ تو گولا تاؤس دا مسئلہ معلوم ہے نولیم نمان نبی دا مطلب دی زان مپڑھ کوائے ناصل داو دی امیانو صدا مسئلہ مخائے دیر مجان ترو سپورے اور ان امیانو تو مسئلے نہ ہوئی وہی بھائی اللہ کا امیانو تو قرآن مخ ہے امیانو تو قرآن میں بیان ہے وہ لے دی بیا اخیار شکانا بیا من لسن راکی اپن بانے حجت قائمی چی خواہ استاد ساگو ردا شیر زمین پٹکر ہوگا اتا مسئلے پٹکڑے ندی دا اخکارا کون نوائی سی دین اخکارش او فلا تاخلون کے والا بل زورنا اور پھر سب بیاخلا خلق گئے حاج یا حاج جو بائے مفعل محاجہ
آب دا حجت با لفظ کی بیارا شی چو حجت سرا سے دلیل قائم ہوندی پا خصم مان نو کل آغا صحیح او کل باطل او کل جگڑی دا صحیح دلیل دے اشارہ دا کل چتاز دا مسئلہ تا بیان کے نو پس صحیح حجت با دروانے پیش کی نو پڑوان کی کا دا بر امت کی اراکار دے امت کے مشتا غرش مولیانوں کو دین بالکل پٹ کرے مشرک و بیدتی مولیان اوار مولانی کل کل سا مسئلہو کی نائیو تا غصشی چولے دے امیانو تا قرآن خائے فرمائی کل چے مخامخ شی دا خلق دا مومنان سرا آگی دوئی من کو ایمان راوڑے دے کل چے آواز شی بازی دباو سرا وی ورتا دا استنی باز آیا بیانوائے تاسو دغی مومنانو تا اغا مسئلے جلا خودلی تاسو تا نا عاقبت بیداشی دی سلام عاقبت وی عاقبت بیداشی جی جگڑا بکوئی دیتا او سرا پا سبب دغی بنی ضرب ولی دا قرنکارنا لئے بھی زمین آغا ما فتح تراجش دین بڑا طریقہ پڑھ کرے کم وقت کی اللہ زورن اور کئی ولی ادا کار کوئے کم وقت منافقت کے دن پٹوائے تو بختارکی ہوتا سو آگیتا زورن اور کوئے ولی اللہ خبر نہیں سر اولا علمون ام دمق الزجر سے تعلق لئی اس زجر سے من جانب اللہ آوا دعو تعاطفی زجر سے ماتوف لے پٹی ایقولون ھذا ولا یعلمون آیا دا خلق دا خبری کئی ہوئی گی نا چی یقیناً اللہ علم دے پائے شری سپٹے اور سچخکار کئی پوری دا خبری کئی استا دا عقیدہ نشل سا اول علم سرے دا انسان سا عقیدہ یقین پریبان استا سو عقیدہ یقین نشتا کہ اللہ پارسی زبان عالم نے دا عقیدہ خود یہودوں مکان دینا خو انکار نہیں شکولے بلکہ مشرکین ربم کلوے کہ اللہ نے اسے نہ پٹھی وما یکتم اللہ عالمین سب معلقہ کیوئے سچی پٹھے گی سچی پٹھے دا اللہ ناغا پہ عالم دے تو دا سکولے کا اتفاقی مسئلہ ان اللہ یعلم ما یسرون وما یعلمون سچی پٹھئی دا مخلوق جمع مراد سچی اخکار کئی پدے سول بانے پوئے لا یعلنون ہوئی دا اخکار خبرت ذرے دوت وجری یو دارے ما یعلنون راو دا پار دا مشابات دا یسرون اللہ تعالیٰ پپٹو خبرم دا سے علم نے لگا سنگ چھ پخکارا ہوں یو شیر ہوتا پہ علم سے جا یعلنون کی آغازی پٹائی چھ پزر کی ساتھ تلی یعلنون دائی چھ پیو کمرہ کی ناس کی لسل کسان سل کسان اخکارا خبری کئی او موئی جرم کمرہ بند کرے چھ اللہ تو پتہ ہی ہو کنا بھئی دغ اعلان دغ کم اعلان وَمِنْهُمْ أُمِّيُّونَ لَا يَعْلَمُونَ الْكِتَابَ إِلَّا أَمَانِيَّ وَإِنْهُمْ لَا يَظُنُّونَ بیا من روڑ کا من بیار تقسیم دا پار دری مڈل بیان دی کم ڈل دا امیون امیان تابع دا باطل و خبرو تقلید محضوان دی روان دی بھی دلیل خبر دلیل اسر نشتا بس پلان کیے امی منصوب الام دے دا مور نے سنگ پیدائی پسند پوئی کر ان پڑھ چی آغت اصل کی امی پری مانا چاہ سرے لے سنگ چی دا مورا پیدا ہو پیس نہ پوئی نہ پتاو دا نسبت تشریح ہے سن سخ پوئی گی ذکر بیا امیا چاہتا ہوئی
لا یقرأ ولا یکتب، نہ کتاب لستے شی اور نی لکل کولش، اگر شنور چالاک کیوں خبر ولا ورزی آئے تم امی ہوئی ان پڑھ، عرب تے امیین وی والے یا خداو چے ان پڑھو کتاب والا نو کنا نور خو شاعران پکیو خو کاتبان پکیو پاگی تے امیین ذکری چی کتاب والا نو. اور نبی صلی اللہ علیہ وسلم تے امی والے وی دغم مانا دا چاہو سورہ عنکبوت کی راشی تا کتاب نہ لستے لکل دن نہ کری اور میرے پرے مانے چ منصوب دے ام القرآ تا لا علمون الکتاب الا امانی. دیکھ دو توجیہ اور پائے کہ دو مرتبے ذکر کئی، یو امیر محضا ان پڑھ تفسیر داشتی سے لا علمون الکتاب فدید ادرو اللہ استسلام قطع کا بعض دیخل کو ندا سے ان پڑھ دی پہ اس کتاب نہ پوئی گی لا علمون دامن نی لستیشی اور نی کلیشی دے تو سوچا نہیں ہوئی کچھ نہ پوئی گی اللہ میں استثناء قطع کا ولی امانی ہوا دا جنس دا کتاب نہ ولی استثناء چی منقطع کے نو امانی مانسا دا جمع دا امنیتن. امنیہ اصل کیا ہے؟ خبر توی ما تتمناہ النفس، نفس چی سغواری بس آگئی تدی آئی بس روان خواہشات ہوتا بھی خلق خواہشات نو خواہشات سے خود درو خبر اس کنا کل آمانی پریمانہ بان راضی دی صورت کے براشی او سلی اول اس کی وقالوا لن يدخل الجنة الا من كان هودا او نصارى تلك امانيهم تلك امانيهم دادری درو خبری بے دلیلہ جنت تبنگل سالس دلیل دوائے جتے کی خواہشات نفس بے دلیل ذکری چور پسی ہوئی ہاتھو برحان دا والے امانو چتاسو دلیل پیش کرے دی معنی مانے دس معنی بوکی لیکن یتبعون امانی فیل پڑھ دے ہر گلے چاند پڑھ خلق دی پر سب ہوئی گی نا دی دین کار سنگ کئی عقیدہ سنگ ساتھی منزون سنگ کئی عبادات مسئلہ کسرے دی مسئلہ کی ادارے سے لیکن تعبیری پہ بے دلیل خبروں پسیم یتبعون الامانی پلے خبر یا بے دلیل یا ملانو بے دلیل خبری دوڑ طبیعہ مانی ہوئی سوک چی بے دلیل خبروں کی کاغا ملا کری اور کاغا تا کری اگر دوڑ طبیعہ مانی ہوئی اگر سرے سورہ نساء کی دوڑ پر دن کے ایسے اعتبار نہ لے یہ اصل دل شاد کے ہوا لیس بیامانیکم ولا امانی اہل الکتاب نہ دے اعتبار دین ساسو پو خواہشاتو نہ دے ملیانو ساسو بے دلیل خبر امیان یا کہ ملا سے بھی کچھ بے دلیل خبر کڑینے سے اعتبار کو مکایا لیسا فاس دین نہ معتبر دت ایمانی مضافلے والے ذکر نہ کر دوڑ تو شامل امیان خلق دی پخپلا بے دلیل خبروں پر روانی امیان تو زان نہ ڈیرے خبری جوڑی کڑی اس دلیل نہیں اصل مولان نے اور ادری خام بے دلیل بدعاتی خرافاتی
دلیل شرعی نشتا دی خواہی کو سروان داگر چی امانی آغا بے دلیل خبری شرکیات بدعات قروس برازی الاتباع کے ابن ابی العز لکلی حنفی ہے خبر ابن قیمم لکلے اعلام المواقعین کے چراغ کم خلق پا علماء و حق پسے حق علماء دائی پا بے دلیل خبر پسے روانی غریب جب تک خطاشی کر دلیل و سر نہیں ادے پائے پس روانی ہم پدے کی داخل لی ہم پدے کی داخل لی تشبیحن ہوئی بولی تشبیح من کل الوجہ کو نہیں کر تمہارے سے فرق بپکی برے عام مسئلے سے بالکل بے دلیل دی اور ناکار مولانو جوڑ کری دا شرک و دا بیدات ہو پائے پس اطلاع آغا تقلید دے ناکارا پاکو غٹ جرم دے شرک پکی کل رائش مشرک شی خالص آدھا نیکانو علماء کل خبر بے دلیل ثابت سی معلوم شیئت اور بیام اور پس روانی ناغم دلیل سر مشابہ دے پا عدم دلیل کے مشابہت رہے گا امانی ذکر دیتا مطلق ہوئے وَإِنْهُمْ إِلَّا يَظُنُّونَ دائیں پکی بیاس سلوی نردی مگر گمانو نکری اٹکل چلی سوک دا امیان دا تکرار والے کو امانی ہوئے کنا یہ ظنون والے ہوئی دل تزون دے پا عقیدوں کے وَإِنْهُمْ إِلَّا يَظُنُّونَ نردی مگر گمان کئی مانی عقیدہ کی دی پس ظنیات پس روان یقین مقینی نشتا تھا وہ بخپل ظنیات گمانو اچھے ہوئی تھی خیالات خیال میدار پلان کے بابا دے گزن زموال آلے کا سد دلیل یہ روی زمین اخپل خیال دار پیاز میں کرے کانا خان دیتا ظنیات ہوئی انہوں میں لا ظنون پا اعمالو کے امانی پس روانی بے دلیلہ پا عقیدوں کے بیا پا خیالات و ظنیات پس روانی اب دوئم معنی اس دا سے ہوتا دوئم درجہ امی اگر دا سے ہوتا چھے اللہ استثناء متصل کا امانی جمع دا امنیتون امنیہ لکھے الفاظ ہوتا دومنیہ معنی سے الفاظ لستل سورت حج کے راما نرازی امانی امنیہ پماندہ الفاظ ہو سورہ حج کے 250 آیات کی ہوئی وما ارسلنا من قبلك من رسول ولا نبي الا اذا تمنى القى الشيطان في امنيته امنیتی سے قرآتی شیطان وسوسے اچھی داغ پر لستلو کے دل تبیا مانو کا امانی سری الفاظ مقروعہ بارے پری کی دا سے امیان دی نہ پوئے گی پا کتاب باندھے ہاں مگر پوئے گی دائے پا الفاظوں داؤس بلشانہ میشہ قرآن لستل رہے سپارہ لستل رہے ختم والے ورزی و زر زرے ہوئے وہ معنی بانے نہ پوئی گی دا مانی دے کر دا دویم درجانش سپری کی دا سے خلق دی الفاظ دا تورات ورزی الفاظ دا قرآن ورزی لیکن پا مقصر نہ پوئی گی دا الفاظ دا الکتاب دا جنس ندی کنے استثناء متصل شوئے ہر گلے سے بالفاظ پوئے گی پمانے نہ پوئے گی نہ مسئلہ کی سرے وَإِنْهُمْ إِلَّا يَظُنُّونَ سٹول کر نردی دا عمل اور عقیدے پر لحاظ مگر ظن کی پا گمانوں پس روان دی گمانی شکی اٹکلی
ہم دار سے دلیل نشتا سر دیتا ظن نے مضموم وی مخی تیرشو ظن کل یقینی کل شکی باطلی داغ ظنیات باطل ہے ان بعض ظن اسمن دا اسم شو بے دلیلہ اگر ظن چلائر پارے اس دلیل نشتا بس دا دلی مسئلہ کا عقیدہ کی کا عمل کی فوائل للذین یکتبون الکتاب بأیدیہم ثم یقولون ھذا من عند اللہ لیشتروا به ثمنا قلیلا فوائل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون. دیکھ سلورم وسب سلورم ڈالر ذکر کئی آئے لنم کی تحریف لفظی والا اور تحریف لفظی بدا مطلب سالفاظ لکلی اور کتابی لکلی صرف نم پکیری چدا اللہ ہوئے امیان سب ہوئی اگر تحریف لفظی بری کے ہو رضان نہ مسئلے نکل الفاظ نکل مخ کے بانے عطف ولے کا فعل فی ولے روڑا جدار ذکر کرے گا پری کی مخ کی سر مناسبت تے کا داؤمین چپ کتاب نتاب نہ پوئی اور تعبیری پا امانی پسے امانی رچا دی امانی زدے ناکار و مجانو دی کرنے چدا رضان نے کتابوں نے لکلی تبارشی ہوئی امانی اصحاب الامانی اسوک دی الذین یکتمون الکتاب دی اسے کیسے سر تفریح آوڑے ویل اصل کے لغت کے ہلاکت توئی تباہی اور ہلاکت مستقل لفظ دے ویلن سوکھئی دا پاسل کے وے لفلان سوچتے پہ پلان کی ہوئی وے کان نہ جکم راج واسح دار چندا مستقل لفظ دے بعض روایت کرائلی چویل جہنم کی وادی دا کند دا ٹھیک دا ہم دویل دلان داخل چمانے دا ہلاکت زی شکا تباہ زی للذین یکتبون الکتاب بأیدیہم کتاب کو لکھ لکی نو پلاسونو لکی گا پخوئی ہونے لکی بأیدیہم خیر صلح ہوئے بأیدیہم دے کے کنائی من عند انفسین خپل ځان نے لکلی خواہ خپل ځان نہ عبادتوں نے جوڑ کی کتابوں لکھی نبیا اور پسی سے گئی دغی چی لکلی بے عیدی میں اشارہ چی درو ہی لکلی کا ځان نے لکل سے درو بیا ہی ثم یقولون ھذا من عند اللہ چاہتے ہی آغا مخکنی امیان چیو امیان تو یہ رہے وہ کتاب میں پیدا کرے رہے دا اللہ کتاب دے من عند اللہ دا اللہ دا طرف ندا کتاب دے دا اللہ مسئلے کل پارٹول کتاب آنے دعو کی شدہ دا اللہ کتاب دے اس خاتیان اس خاتے ہو پکے آواز کو قرآن مراوڑے کا جراخ زمگا یہ شیر ہے مولا سر طالبان والا کس کتاب دے سلم دے کھیر دے تمہارا امیان دی سب ہوئی وہی وہ شداد اللہ کتاب ہے خیرتا ہم اللہ کتاب ہوئے ھذا من عند اللہ خلق دوئی دادا اللہ دا طرف ندیدہ مسئلے کر کلب کیوئی قال اللہ قال رسول اللہ دیر تحریف لفظی ہوئی مکہ میں تحریف لفظی حکم شعر قرآن کے تورات کے فدید طریقہ بان تحریف لفظی ہو دیر دے وہ سمجھتا کتابوں نے زان نے لکھ لیا اور خلق و تیدار دین کتاب اور حالار جبی دین خبری دتیرو کتابی اور حالار نمی والا بسائر یقی
چتا غرد بصیرت بصائر قرآن تو ہی کا خزا من عند اللہ جرا دی دو درو کی دری مولا سم مطلب دے دو ازان کھڑی پا اللہ کار درو کوئی دی بل مقصد کے اختری کن لے اشترو بی ثمنا قلیلا حصول دا دنیا حصول دا دنیا مقصد دے نا مسئلے پا کلی کلی شپائے کر دنیا مسئلے دنیا دا حصول مسائل دی پکے سنگر دنیا پاغی سر دنیا حاصلی سرا دامان سیب کی خبری دا سلی کری چاو باوالا چزی کر نظام سر بس تحفہ ڈالے اڑے خوا ولی جوندی سڑی لچزین نظام سر تحفہ نہ اڑے سن آلتا شکرانہ ہو سکا جب واپس نہ روڑے بابا خپکی آلتا منجوران جائی لبے اور کہے مگر یہ کتاب کلی کری کرے کتاب کلی کری چھ مڑی تا بخپل کور کے مڑی تخپل کور کے وش پہ وورخ کاری وش پہ وہ تو وورخ کاری نو کتا وور بل نکی وہ ما خام کنا و غریب خپائی وہ ما خام ثابت شد وہ تو نہ پوئے کہ کبیری کے دادی سرا گلے ودا موضوعی حدیث تے من درس مسائل دا خوراک لکھی تو دا خوراک مسائل دا آمدن مسائل نامیان و تیندا مسئلے خولے تحریف لفظی کا دا سے الفاظ جو کرو چھ دا نبی پر صفت کے نو یہودیان دا سکرو خلق دبیوی چھ دا اللہ ویلی گورا دین نبی کے خدا صفات نشتا رضے زمگا پر زور دین بانی اکلک شیخا دایتوی سمان قلیل فلم مشری فضیح ثابتی کہ مشریم خراب نش فوائل اللہ مما کتبت ایدیہم من اجلیہ اوائل اللہ مما یکسبون کسب سی گٹل پیسی گٹل آیت کے دری ذلہ ویل ولے ہوئے دری گناہوں نے کری ہر یو گناہ سبب دا تباہ ہے یو گناہ دار کتاب کی مسئلے دروغ لکلی نہیں بے دی ہیں دا مستقل گناہ ہے دویم دار ہے بیان نسبت اللہ تک شہادہ من عند اللہ دریم دار ہے پری بانی دنیا سے لئی خصیصیہ پہ سے لئی ذکر دری کر تو فرمائی تباہی دا آئے خلق الراشی لکھی کتاب بخل اللہ سنو بیاوی داد اللہ طرف نہ دے دے مقصد دا چھ حاصلی پا سبب دائے بانی دنیا نو تباہی دا دی لرا دواجے دائے مسلونا چھ دی لاسونو لکلی دی اور تباہی دا دی لرا دواجے داغے پیسونا چھ دی پہ گٹی کل اسباب دا تباہی شو وقالوا لن تمسنا النار الا اياما معدودا قل اتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده ام تقولون على الله ما لا تعلمون دا تیزم خواصت اشارہ دے مکی بانے ولے تفکرے وقال دا ذکر تفکرے چھ مکی یکتبون الکتاب کے کمی مسئلے ان پایا مسئلوں کی او دعوی تو پور دا مسئلے اندازان نے لکلے دا خلق دی جو مخصصین لیان حسین بالجنہ زان دپارے جنت خاص کرے حسر ذکر کی لن تمس النار الا ایام معدودا دغا مولیانو چلا تحریف کرو دنیا سیولا کے چاوتے تو گناہگار نہیں وینا لن تمس النار الا ایام معدودا اللہ دروغ جوڑ کی شرک کئی کفر کئی اور بیاوی چمگت جنتیان دے امت کی مدال سے خلق شترے سنگا عقیدت اہل سنت والجماعت دا چکل یو انسان مومنی معاہدی صحیح ایمانی پکے دے کو جنتی دے
لیکن چس گناہوں نے کڑی کہ اللہ معاف کر نفرا کہ اللہ معاف نکی نو سروازے بے جہنم تبوزی کنا سروازے نو دا قول دا چارے دا معاہدین وقالوا لن تمسنا النار الا یاما معدودا. لیکن خلق چپائی کی توحید نہیں عقیدہ کی شرک پروتے ناروا حقیقت گناہ نہ ہوئی صرف زبازی واڑو گناہوں نے کڑی سواڑو واڑو گناہوں نا نشیری حقیم دائر کی چمون جنتیان یو کیدی شی دا سبازی گناہوں دا وجہ جانم تلر شو کوئی کنی مونگا جنتیان یو اور حاد داری سے توحید پکی نشتا دیم گوردا داری کئی پا یہودو کی امدادوانا ڈلے کر یو صحیح خلق چاوالا خبر ہے کولا موحدینو آخو ٹھیک دی اگی تکوئی چتوئی چیزم من جنتیان اور اللہ مد گناہ دواجی کہ یو سو رضی من جانم تبوزینو جیبا سدلیل لستاشت جنتی تاسو جنتیان ابو اسے توحید درا کے توحید بانے اعتماد تمرد اللہ کچھ رے بلنا تپوسو کی تپسیز دائے کے تو شرک کے دغ تپوس دل پر تخصتم ان اللہ احدن فلن یخلف اللہ احد دا آیت پا یہودو کی دغ ڈلے پبارک پا دی امت کم دغ ڈلے پبارک اگر آٹھول آیتون عام دی امام راضی لکی تفسیر کبیر کے دا کم دل خواستون چا اللہ من ذکر کرل دا پدے امت کی موجود دی خان دی امت کی مشتا دا سکنوی جداولی پدے امت تاسو چسپان کوئے ہو پخپر بھی چسپان کی گئے ہوئے انہوں کو چسپان کو پدے دیکھی ایام معدودات کے مفسرین سے کم اقوال لکلی یو دارے چی یہود بوے چھتا دنیا را طول عمر چرے وہ ذرا کال دے اد زر کال پہ بدل کے واللہ من لیورس جہنم راکئی نور وزش ہوئی باقی من کو جنتیان بعض پا کدائے یر زمگا مشرانو سو غلطی کرے آئے اور صلیح خردی دسخی عبادت کرو داغے دو جنم اللہ من جہنم تبوزی اور باقی من جنت تزو نبی صلی اللہ علیہ وسلم سرائی میں حدیث کرائی خبر ہے ترشی ہوئی پا خبرو کی دام شو چستا سرستو سحال لے ناغی اور تیمون میں سرولی جہنم تزو اسمت تخلفون نافیخا بیا و تیوزو تاسو پا کی پراتے ہوئے مونگ توزو تاسو پراتے تاسو شریان نہیں ہوئی شرم پیدا کرے دایو قول دے چی آئی پدی بانی ایام معدودات استثناء کولا وہ قولم ہو غلط ہو کنا کہ وہ روز یہ صرف جانے میں دنیا ٹولا وہ ذرا کال صدا بیشمارا کلو نہیں دا قولم چکاو چی ار سلوی روزی مشران عبادت کرے ناول خدا و چاہتا عبادت کو معافشو ہوگا مخی تیر شو و توبہ معافشو دویم دا خو مشرانو کرو کہ شرانو خو نو کرے نسرنگی دی زان تدری عذاب نسبت کئی خلق چی زان بالکل پاک گنی ناغسیز بانے زان ولے بدنامی چکم معافشے دے نہ ظاہر دار چکما اول توجید اشارہ ہو ایام معدودات ستا ہوئی وقت نہیں معلوم مراد دا ایام معدودات ایام ارتکاب بعض المعاصی بعض گناہوں نے منگا واڑو واڑو کڑی داغے دو جنا اللہ کمول عذاب راکئی با کلی منگ جنتیان یو ذکوی دی وی لن تمسنا النار الا ایام معدودا چرے با ان رسی منتور مگر یو سور ریش میرے لشیم مس مبالغہ دا اور تتدل خمار لری خبر دا دل اور زمگا خوال نشی راسے مسم نشی کول
ہر کله چې یو سړی دا دعوه کوي چې مونږ جنتیان واسره او سور زنوا جانم تلل شو، جواب تفوسو کا قل تخصم عند الله عهدا فلن يخلف الله عهده. اتخاذ العهد ستوي کتابیان مخکرم پہ جند چاہد نہ مراد سے عہد توحید دے میں اتخاذ العہد سی چکم واحدی اغسر دا اللہ اللہ دے شتاب جنت تبوزم. عبداللہ مسعود دل تدا مانا دل تامانا مراد دا دی تو آیا غسل تاسو پنیز اللہ بانے لوز پا توحید سرا نچری اللہ خلاف نکی دخل لوزنا معاہد دب جنت ورکی نکتا سو معاہدین یہ نو کنا نو ام سرائتنا کلام وارو ام پمانو دبل توحید پکشترے کہ توحید پکینو دا دعوی سیدہ جنت تبزو ارگل چی نشتنو ام تقولون علی اللہ ما لا تعلمون بلکہ تاسو جوڑا ہے اور تپے پا اللہ بانے خبرہ چی تاسو رہے پوئے نشترے دلیل نشتان اسی پا اللہ بانے دروغ ور تپے چی اللہ منصرد اللہ اس کرے یو مانا خدا ہے تخصم عند اللہ احضر اللہ رسول چرت اللہ اس کرے چی تاسو بخامخا جنتیان یہ وہ خیر آسی دائن دا اولا مانا قرر تقول اللہ ستوئی پا اللہ بانے افتراء کول چلا یا خبر نہیں کری اور سڑے آغتا نسبت کئی دا بمتسنگ معلومی دا خبر اللہ کرے ہو کنا دیر پر علم پکار مالا تعلمون کہتے اشارہ کی نگر علم ستوئی علم بالوحی علم پاسل کی وحی توئی ما لا تعلمون کم شئی چتاوستا پا وحی بانے نہیں ثابت اور اللہ کے نسبت کہنو دروغ مو ہے مفتی سے لپکاری فتوہ اور کئی کا وہ دی گوری چی پا وحی سردا حکم ثابت تے ہو کر کہ وحی دلیل ور سریز کتاب و سنت ادلہ چکم طریقہ دا کھا طریقہ ور سریز او کنی اسی دیو فتوی عبارت را نقل کی رشاوی عبارت نقل کی اپائے مانے فتوہ کی اور صحیح صفت دا اللہ فیصلہ دا وہ اولی پا اللہ دروں جوڑا ہے ما لا تعلم علم دا وحی سرا مناسب فتوہ باور کہے دروں جوڑنے شی پا اللہ خیر بعض پکر احتیاط دپار رسولی کی واللہ عالم بالصواب حضا ما عندی امخ کی دا پیملی کچھ دا فتوہ دا فتوہ کو کھلا کی فیصلی تو ہی فتوہ کے لیے احتیاط پکائے دا سی صورت آل عمران کے راضی سریر شیعات کے ذالک بینہم قالوا لن تمسنا النار الا ایام معدودات وغرہم فی دینہم ما کانوا یفترون. داول قرآن کی طریقہ بدل شی دیتا سے تائید نہ ہوئی تائید رو باس ہے تائید نہ فرق رو باس ہے جدی آیت و آیت کی اس فرق دینا بولے دے دا ذکر ہے آیت کے برس رائشی آدھے نمگڑو مجانو خبر دا قوتو نصیب من الکتاب اور دلیلوں پایدار ہے غرہم فی دین ما کانوا یفترون سمان مشران مجانو دروغ مسئلے جو لکڑی اور آگے بانے دے وڑو مجانو تمسک کرے این دین جو کرے ندی دوست اللہ کتاب کا پیش کرے نمانی والے دیوئی مونگ جنتیان جو دن تمسننا اور دل تر غٹ مجانو خبر کم چی کتابوں نے لکھی ہوئی لیکن غٹ ملا زان دیر گناہگار نہ گڑی ناغا معدودتاً مفرد کی غوی اواڑا ملان خزان لگ دیر گناہگار گنی ناغی معدودات جمع سیغہ ہوئی اگر کہ نحوی طور باندے آسان ہوا چیزا جیدہ یامن صفت چرے مفرد مانس مرادی جو مانس مرادی نداولی یوز ہے مفرد ذکر کی بد جمع دا حکم الہی ہے
بلا من کسب سیئتا وحاطت به خطیئته فاولئک اصحاب النار هم فیها خالدون. دیدوی تتمہ بالتخفیف والبشارہ کو تخفیف دولے مکے کرے ددی در قول رد دے کہ تاسو لن تمس النار الا یوما معدودا. مونگا جنتیانو اسی او سورز وضو جہنم تا نہ بلا سمانا بلا سر اس بات کی رائے چ مخ کی سنفی قال لست بربکم قالوا بلا ایدا سندا ولندا دیدے کہ لن تمس النار ویلی مونگا جہنم تمنزو نسمانا مانی جنت تبزو نو بلا سردے نفی کی تاسو اے مونگ جہنم تنزو بلا ولی بنزے دیمان خسنگ بزے نا اللہ پنیز بانی جنت جہنم پا نسبون نلے بینا پا نسبتون نلے بینا بلکہ پا قانون بینا ہے قانون شرعی دار ہے. اسباب دا جہنم آبادی ذکر کی دعا یود من کسب سیئتا سیئات سائے سو نرے بدے توئی خفگان توئی سیاح حرام کو نہ توئی سڑے پہ فتح جی سیام دا خطیام دا سیاح دا سبب دے دا خفا کولو فتیہ ولینا چی اصل لارے خطا کرے گا مقصدی جائے ارگل اجرام مطلقی نو بعض دینے کہ مطلق معنی مراد اور اس تو قرینہ نہیں اور بعض دینوں کے مقید معنی مراد خاص ارگل چرسوئی ہم فیہا خالدون دا قرینہ شو برے چھ سیئتن مراد شرک دے شرک و کفر ولی پا قرینہ دا نور آیتونو دا نسوسو دا اہل سنت طریقہ دا معتزلہ بھی بول رہے ہیں معلوم سے چیار سڑے ہو کی گناہ کری لیے گناہ کری مخالدون ہمیشہ بھی نا عبداللہ بن عباس نم نقل لے سیئتن سدے یا شرک بل سر احاطت بھی خطیئتو احاطت دے گناہ ستوئی راگیر کری راگیر اور سمانے چھے طول مری شر کری نا احاطہ اصل کی ویلی کی انتہاء الموت انتہاء الحیات بالموت جن ختم کی پیو کار کے مرگ رائشی نور دروازہ بند ہے چھوٹا نا دیکھو یہ ہاتھا نو حادت بھی خطیئتو دامانے کہ بے ان ماتا علی شرک مرشی برے شرک عقیدہ بانے توبہ نہیں اس طرح نو کہ شرک کرو لیکن بے توبہ اس طرح خیر دے معاف ہو اچھا توبہ نہیں اس طرح اگر کہ یو منٹ شرک کری کریں یو منٹ اور پائے بنے مرشی نو ہمیشہ وجانے چاہ چکڑے سیئتن گناہ دا شرک اراگیر کڑی دل خطیئتو دغ گناہ دا کسان دی وور والا دی مپائے کہ ہمیشہیم جنت دائیہ سے مکوئے دا جنت اصول و مور ہے بشارت آکسان چیمان راوڑے عمل کرے دا سنت مطابق دا دی جنت والا دی و جنت کے ہمیشہیم ایمان و عمل صالح جنت تاثیری. وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنتُم مُّعْرِضُونَ. زیادہ مخ کی کلام طریقہ بدل شو ذکر تو دریم خطاب ہوئی دایو رکو کی چلی
ختمی پائش پر اتیایت باندھے خلاصہ دے خطاب دار یا خبائث کی مختری بت ترقی اکثر دین امتاث اور ٹکڑے دے اوامر پائے بانے عمل کول فرض دی اور نواہی چلے دائیں نظام ساتل فرض دی نئے بنی اسرائیل سلور و معمورات و نتاس و خلاف کرے السلور و منہیات بانے مراتل کری اگر دین و ملٹا نہ کسر اہلی خواص تو نہیں اور معمورات و منہیات دو قسم حقوق اللہ نہ حقوق العباد دوڑا پکرا گئی حقوق اللہ برباد کری اور حقوق العباد برباد کری دما خواص بھی بتا سکے مناسبت مخ اثر آسان دے چمک کے والذین آمنوا وعملوا الصالحات جنتیان لی بنی اسرائیل تے تاسو جنتیان نشے کہے ولید عملو خلاف میں اور عامل الصالحات خلاف میں ایمان دا پارا لا تعبدون مسئلہ بکار لا تعبدون الا اللہ تاسو هغه پرې ہے عمل صالح دا پارا دا نور اعمال بکارو هغه تاسو برباد کړی سلور معموراتنا خلاف و سلور منہیات ارتکاب اور بیا آخری تتمہ بیا بالتخویف فلا يخفف عنهم العذاب منہیات کو رہے سلور لا تعبدون الا اللہ نفی بمعنی النہی بالاتفاق شرک بنا کو شرک فی العبادات وعبدو سرو لگے بل نہیں دارا لا تسفکون دماءکم نا حقتون بنکوئے درین دارا لا تخرجون انفسکم من دیارکم سلون دے تظاہرون علیہم بالاسم والعدوان دا اگرچہ جملہ حالیہ مثبتہ را وہ پماند نفی کے بئی دا سلور منہیات دی فگورا کنا سمت تولیتم و سمت تولیتم دا دین مخڑو لے شرکم کڑے ظلمونم کڑی حقوق اللہ و حقوق العبادم برباد سلور عامر سری و بالوالدین احسانا احسنو پڑھ دے گا لا یوشو دویم وقولو للناس حسنا دریم واقیموا الصلاۃ سلور وآتوا الزکاۃ اعمال دیدہ اور دی کیا اشارہ چمویل امور مدافع للعذاب مخید عذاب ذکر کو اصحاب النار فیہا خالدون عذاب سمان دفقی شرک مکوئے ظلم مکوئے احسان کوئے اللہ بندگان سلام دے پری ایتون کی روڑو کا کل شواغ اسم مضبوط لو دبنی اسرائیلو کل اغسطو مانے تورات کی لکلی موسیٰ علیہ السلام و انبیاء اور وقت بیان اول موثق شول کن فائی کیا ولنے لوز داو دا عقید لوز لا تعبدون الا اللہ لا الہ الا اللہ دائے بشانش عبادت باغ عام مانے بندگی بند کوئے دیچا سوا دا اللہ لا تعبدون الا اللہ اللہ شد دس زیکی لا الہ کنا دی زیکی دے سسنا متصل پارم راضی پمانا دا مگر بندگی بند کوئے مگر دا اللہ بندگی نشتا شترے کلچ دا اللہ ہی بیمانش کل دیتا استثناء منقطع ہوئی لا تعبدون مانے احدن دیچا بندگی بند کوئے سوا دے واللہ نا اللہ بمانے غیر اللہ نفی پماند نہیں لا تعبدون پماند لا تعبدو دے اشارت دا سے زان نے جوڑ کے چستا سندا حکایت کے دیشی چگور دید غیر اللہ بندگی نہ کی ذکر جملہ خبریہ رہو وبالوالدین احسانا دا سما مراد ذکر کے
حقوق اللہ و حقوق العباد. دیکھیے احسنوا پٹی کر روس احسان تاکید دپارے مفعول مطلق راوڑے. نیکی کوئے مور اپلار سرا نیکی کول وذل قربا خپلوان سرا یتیمان سرا مسکینان سرا دوسرا احسانات کوئے. مناسبت خدا و حقوق اللہ پسی حقوق العباد دوڑا حقوق بادا کوئے. حقوق العباد کے بیادتوں نمک کی سری مور اپلار دی خدیر تاکید دے دیو جن قرآن کریم کے اللہ ذات بڑا حقوق اور پائے حقوق کے دمور اپلار حقوق دے عبادت الہی سریہ دے ذکر کئی لیکن سورۃ النساء کی وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا بالوالدین والسرور. سورۃ بنی اسرائیل کے موئی وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ دِرِشَاتِ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اب تڑی راتاویہ ذکر کری. مکی صورتوں کے امدہ مسئلے اشتاولے دیتا اخلاق ہوئی. مکہ کے اخلاق پکاری صاحب ابتدائی جونچی کا مسئلے بیان ہے اخلاق بانے بعمل کے. اور مدنی صورتوں کی ہم تاکیدات کی بیادی مدنی صورت کے ثابت کرا چدا مسئلے گورے پر کتابیانوں کے مشتا تورات کے مشتا انجیل کے مشتا زڑے مسئلے مورب لازائر پار ذکر کئی حقوق العباد جوندی کے کلے دیر پارم ذکر کئی پائے بیا تصریح کئی کہ مورب دار کو دیر حق دے فاللہ پسے حق دے. لیکن یاد ساتا بندگی چکے یا اللہ بکے دا مورب دار بنکے وبالوالدین احسان ویلی عبادت نے نہیں ویلی جدا عبادت بکے ای تب چیزیں لگے بلکہ دائی طاعت بم کہ طاعت مقیدہ کیا برو سراجی سورہ کبوت و لقمان کی وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ کدی د سران خطا کی جگڑا کئی چ شرک بکے خا نبی خبر مانا اگر چ بیا میں احسان و سرکوا کم دنیاوی احسان چاہے تو معروف ہوئی گیا دیو جنت والدین مطلق راوڑی کپار حالت کی میں احسان و سرکوا اور تو آپ کو بیا معصیت کی مکوا گا احسان ستوئی احسانی الاتیان بالفعل الحسن بیتوی احسان احسن یوسر انسان خکار کول خیستکار کول اور خیستکار سشی نہیں دکے دا قرآن و سنتنا قرآن کریم کی والدین حقوق بیان کری نو دالنگ یا حادث کے بیاڑے تفصیل سر بیان کری مفسرین میں بھی عام دے احسان سرے خدمت دے بدن احسان سرے خرچ کول دی معلوم نے احسان سرے دعوت دے دخت طریقے یہ تو احسان ہے لیکن ابراہیم علیہ السلام احسان کرو گا اگر چپلار خپش ہو احسانوں کا مون پلار سر مسئلہ بان نہیں خبر دن نہیں خبر پوئے کا پحق مسئلہ بان دے بڑے خیستہ طریقہ بان زورا نے پکے نہ کہ پس دائنہ کارت ہوئی تو زمانہ دیسوئی حق ہوئی حق خیر ہو دی عاق ہوئی نافرمان تعقوق یہ زمانہ حق ہے حق کو خسڑے کپس دائنہ تعاق ہوئی نوایا زعاق نیم ابراہیم علیہ السلام آخشے نہ رہا دغت ویدت احسان ہوں دغ احسانات قسمون شدید خپلوان یتیمان مسکینان سلام خدمت کو ہے مناسب مال پہ قربانی کو ہے مال پہ خرچ کو ہے کل چتا سری اور ضرورتی
دارنگی دعوت مرتقا ہے کہنا دا خطری کے دا خیگڑا کولی دا مومنانو پا بارا کی کم شپک درشاد دا سورہ نساء چمنگوے پا ایک دیر کسانی ذکر کری اور دلتے صرف دا سلور ذکر کری اشارہ ہو چھ زمن دین کو کامل لے دیکھ ذوی الحقوق دیر دی بنسبت دا یہودیان ذکر ہے تو صرف سلور راو بل امر دے وہ قولوا للناس حسنا وائے عام خلقو تا خیستہ خبریم سلور خدا شول کرنا باقی سری للناس نہیں بھائی کہ قول ویلے قول آئی کہ کنور خدمتوں نہ نشے کولے بدنی مالی نشے کولے مکہ لیکن قولی خدمت دو بیام کہے قولی خدمت سے دعوت الی الحق قولوا للناس حسنا بعض قراتوں کی حسنا ویلے حسنا نمسر قولا ذا حسن کلمتا ذات حسن خبر خلق و تدا سے خبر کہے کہ خیستین حسنا ہے دا دعوت امر دے حکم دے دعام خلق و فکر کے خل الناس دیر ناپویا مخلوق دے بدا عالم کے وہ خبر اسی وقت تک ہے حسنا دل تبارے مداہنین استدلال کی شکر اللہ علی خیستہ خبریں کہ تاسو خلق خپکا ہے یہ دا شرک دے دا بدعت تے پریو خلق خپکی کسی مسی او تکوئے درو رشتہ بس پری خلق خوشحالی کی دا مداہنین ویلی تفسیر شاہ عبدالعزیز بایرد کی دلتا قرآن مداہنت نہیں کھولے ودو لو تدہنو فیدہنو حسنا سی حسنا عند اللہ لا عند الناس خلق تا خبر کوئے شد اللہ بنی مانے خیستین خدا مانا لگا اللہ پل کتاب کی و سنت دا نبی کی خبر راوی تو لخیستہ خیستین نو کہ خلق پہ خپکی نو بیار زرو کی نو فصدا بما تو محسن زرو کی دا چاہ پہ خپرے اور ما خود تو خیستہ خبر کرے خواہش دانے نے چی کتاب و سنت پریدے و قیسی اور تکی اور بھائی خلق و خاندی اور مولی سے پریدے اور تقریروں کو خیستہ تقریروں کو خیستہ تقریر اللہ ستا یوم نحسن قولا ممن دعائل اللہ دعوت سے اللہ تک ہے نو دے تا خیستہ تقریر ہوئی احسن قولا ایسے قیسو تنوی قیسی سے سند نہیں معلوم واللہ علم پر دروغ کے اختش سند خوار خبر لائے سند سمانی یقین چدا دروغ نہیں دا کسی جے اکثر کی دائی سندون نہیں معلوم اٹول وقت پر دروغ وانے تیر کی قرآن سنے یرا داؤں گا تقریر بدو بری وانے تقریر سے قرآن دی ازدئی گنا نشل گھنٹے میں تقریر کو لے سے کسو تو ساجت دریم دایو حقیم الصلاة سلورم آت الزکام پابندی دمانز کوئے اقامت السلام مختر شوی قیمن حدیث کی راجی گورا تسویت الصفوف سو صفوفکم تسویت الصفوف من تمام الصلاة وفی روایت من اقامت السلام اقامت الصلاة کی داخل لے چھ مخی بس صفونا ٹھیکا ہے یو بل سر وجوخ سے چمینس کی فورجیں نہیں خلل پکے نہیں دارنگی رستنی صفونا وام مخکنوں سرے ہو جائے کوئے مخکنی صفونا مڑا کوئے کنی یقیمون الصلاة نراز جیسے وقت مزائے کوئے اقامت الصلاة درتا ہوئی اول شرط دار اقامت الصلاة سی تسویت الصفوف وات الزکا و زکات مخدر دا اصول پائیوانی یخو لیکن ثم تولی تو مقصد ہو تو خباست بیان ہو بیا تاسو مخ اگرزا حضری کاروننا
پتا سو وخر آگئے بس شرکم شروع کو بندگی دا غیر اللہ دمور پلار حقوق دا نافرمانے دعوتم پر خود منزم برباد تو زکاتم برباد خباست شکر پینز سیدے برباد ہم اگر لگ کسان اشتر احساسونا اللہ قلیل منکم ما تولو ولذا مقیم دا موسیٰ علیہ السلام نرسم دیر زمانہ سخلقو تورات انجیل والا شپاس الدین مانے کلکو کر اور قرآن پا وقت کے ہم رالس یہود سنسوارانی ایمان راو اللہ قلیلا داغی استثناء دکھائے بدی دا چاہ بیانے نے استثناء دکھاؤ خلقیت نے مستثناء کہا طول بدمو ہے وانتم موردون استاس عادت دی محدر زول تولیتم جملے فیلیا وسم مخوارو انتم موردون جملے اسمی امان عادتم دار حق خبر نامی شخ مخوارو ہے تولی اسے بھی شاہ گرزول شاہ گرزی مخواری اور اعراض کے بیا ماند پلنوالی سرے توجہ کی نہ مقام خود لی اچھی پلن چیز دا کنا رکاوٹو نہ پیدا کی نہ پیراس کے بیا ماند رکاوٹو نہ دا مقابلے کی جاتا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَكُمْ لَا تَسْفِكُونَ دِمَاءَكُمْ وَلَا تُخْرِجُونَ أَنفُسَكُمْ مِنْ دِيَارِكُمْ ثُمَّ أَقْرَرْتُمْ وَأَنْتُمْ تَشْهَدُونَ دی خباست کی اشارت ہی دائی ظلمون ہوتا پورا کتابیان یہ علماء جانتا ہے ہاتھ دارے سے ظلمون ہم شروع کری ادا سے مظالم ہم شروع کرے چھے دا اللہ کتاب باز مانے اور باز نہ مانے اور خبائص بیان ددیر فام دپار دا مدینی حالت مختصر داو مدینہ والا خپل خلق شو گا یو ڈلو اوس بل ڈلو خزرج اور دائی کورنے کی دشمنے ہے گا نا کون تم عادان سورہ ال عمران کے برائش دیر زمانے جنگو نو دا مدینی خواہ کی قبا طرف تو دائن لگ لرم یہودیان در قسم آباد یو تو بنی قینقاع دا لگو بلتے بنی نذیر بلتے بنی قریظہ بنی قینقاع و بنی نذیر زان لڈلی گولی کر مولان دامیان سر ڈلے کی جاہلانی کر دی ڈلنی والی ود خزرج والا سر معاہدے اور سر کرے حلیفان کہ بس مونگ تاسو بدیو بل مرگرو جنگ جگڑی مونگے سرئی ہوگا اولی دین ہے مدنہ ہے کہ اور بنو قریظہ مرگری شو دا اوس والا سر آئی زان ریلوے شریف بمگڑ بنو قریظہ دی جنگونو کی اوس خزرج جنگونو دا دیوام خپل خپل ڈل سر اوزیشول جنگ جاہلیت سی خلق وجل پناہ حقا وجہ نہیں معلوم بس ولے ہوئی ولے دویم داری سے کلب غلبرات دنو سوک بے وجل سبے اوشڑ کورونو بانے بے ولا قبضہ اکڑا آیا بے رازے ویسی زیخا کورے ولا اسے زوار تحریق بالمال وایا دا عذر پا کم کم زینو کی جائے دا تعذیب دا عذاب ستا سو معلوم سے دے اور خلق کو شڑے بدریم داؤ چی یو بل سر مدد کو کنا پر گناہوں پر ظلم یو بل سی مانی پلو ڈلے والا سرا دری اللہ تلو زغست و تورات کی چدابر نہ کوائے لیکن دی پری بانی کار سو پدی کی بھی آیا خبر اب مینستر آلہ جنگ با کھیدن جنگ کے با قیدانم کھیدل کر
نو اوس والا مثلا غلب بمون دا خزرج دمه خلق قید کړل، نو ست خزرج د مرګونو نه قید کړل، بنو نذیر او بنو قینقاع د بنو قریظه و بیاراله وتا وته موږ دلته پیسې مې سي درکو دا قیدیان پرې ده، اگر چې زموږ دشمنان دي خو پرې ده هغه وته جبیا په جنگ کې او بجلاوتنه کې زموږ مرګري اچھا قید کې راولو بین ان اخلاص وای نای وای چې خلاصي او دغه چې په تورات کې دا راغلي موږ مولیان الله په کتابانه عمل کو نو ته نو بیا وجنه ولي دا همړم په ډله کې راغلیو تعصب دنو سوکو تاسو ډله نه یوسه بیا بد کارو کو تاسو خلاف نہ فدیہ کی ذریبل مقصد ہو کتاب ایمان مقصد نہ ہو اگر داؤ شریف چندہ اکڑا چلو سڑے قیدی ہوں چندہ رکھے چندہ اکڑا نہ قیدی فدیہ با مثلا 100 روپے لگے دا ہوتی بلس سر چندہ کرو 9 روپے دان لو اخواڑا پدی کی دا غرضیان دا طریقہ اللہ پیش کی کل شواس مستاث مضبوط لوزم دتم نفی پماند نہیں وئی نبتو یا ویني دیو بل پنا حقا انا و باس یو بل لرا کور مستاثنا کوم سی دماغکم فلوینه تو یول خنه کی ګر کوم ویل کی کورنه کی اول وینه بیاول دبل رول وینه بیاول دادا سورے کا خپل دیو بیو لگا دارنگان فسکم دے کس دو یوبل پل مرگل پل جنس والا خلق دا دان فسوی پماند عام جنس من دیارکم والے ویدا پلو کورون نے سڑے نشڑی نہ کورون دا غیری وہ تاسو کورون ہے کہ دا کور دا سے لگا تاسو کورو ثم اقررتم وانتم تشهدون بیا تاسو اقرار کړه په دې لوزونو باندې او حال لري چې پویم یې اقرار کړه د ختم کړه زې په دې بیانم کړه اقرار سی بیان باللسان زوم په کتاب کې رام صلی او دام صلی د اقرار سره سره سی شهادت د قلب وانتم تشهدون تاسو تصدیق هم کوی په ځړه کې معنی اور دی شہادت تشہادت علمی ہوئی ان تم تشہدون مانے تعلم فیلم دے رسل شداد اللہ دے کتاب خبری وہ خباست اس سے سمان تم ہاؤلا تقتلون انفسکم وتخرجون فریقا منکم من دیارہم مخاطب سر چہاؤلا روڑی کا دیکھ اکثر تذلیل مرادی زورن مراد ثم انتم ہاؤلا یا اصل کے مقدر یا تاس جے کنا یسفکو خلقو تم اسفکارم سو روکو وجنے تاسو یو بلرام او باسے تاسو یو ڈل استاسو ذکورن داغینام بالکل دائم مخ آحد خلاف ہم صحیح شورو مولانی امیان سر یوزے شکر بس امیان چی بیاستے خینو دیم قیدہ سے تظاہرون علیہم بالاسم والعدوان دیتی جملہ حالیہ حال دار تظاہرون فی ذالک القتل والاخراج یا امزر استفام حذف دے التظاہرون تظاہر سی تظاہر ظہر نماخوذ و شاتو دا چا شاتو دریدل معنی سی مضبوطول کلکول تظاہر سی دے او بلسرا مددگاری کول تعاون کول دا شاتو لار دے تظاہر اکثر آوازے استعمالی سے بالکل خکارہ امدادی دی وہ جنگ کے خکارہ الاڑو کا خکارہ امداد رہے گا
نہ تاسو امداد کوئے ڈل بازی کوئے علیہم در خپل ہم جنسو پا مقابلہ کی علا تقابل دپارا تعاون خود دی سر پکار تاسو دی پا مقابلہ کی تعاون شروع کر ڈل بازی میں شروع کر بیا کو ایسے تعاون کو خوشی رہے گا تعصب خوشی رہے سنگ تعصب چر ایماندار ہے دلان نخپل قوم دپار سڑے غصہ کی کرنے سے کی بھی عزتی کی وینا ستاس و تظاہر و تعصب چلے بالاسم والعدوان دا پا گناہ و پا ظلم سر گناہ و پا ظلم سر و بل ڈلم شروع کرے نو اسم والعدوان اور ظلم آیت اشارہ اکڑا کہ اللہ دری اجازت نہیں اور کرے اللہ کی اجازت ورکڑے نو صورت مائدہ کی راضی آیت دویم آیات کی کہ تعاون ویلو آیت ہوئی تظاہر ہم ویلی تعاون عام دے پٹی بس یہ سڑی سر امداد کہہ دیتم تعاون دی وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الاسم والعدوان التعالاوی دل تبی ہوئی یو مانا دا و گناہ ظلم کی دیو بل سرا مرگر سے عام کوئے وعلا دل پر استعمالی کی چاہ سڑے پاک کار بانے غالب کی جو سڑے کمزوری تو سر مدد کے بدنی مدد کے مالی مدد کے تدی پریشا پا نیکے بانے قادر شکر ذکا علامہ نہ پکرا اور کل بھی استعمالی گرے قبل اسم والعدوان فدی کی بیدا فرقی کل چتداغ سرپ گناہ کی کولو کم شریک شی شراز زد مرگرے دغ دے کی بے استعمالی کلک پخپل نفس سرپ کی نہیں شریک مدد دے سرکڑے بالمال بالآلات بالاسباب التک علا استعمالی بالاسم والعدوان پا گناہ کولو پا ظلم کولو گناہ عام سے حقوق اللہ یہ انسان حقوق اللہ کی نقصان کی شرک کی کفر کی بدعات کی اور تلگے آگے سرمر کرتے آتے اور پائے کی وہ سر شریک شی دیدان چلتا ہوں قتل کی وہ سر شریک شی عدوان شریف یہ حقوق العباد ایس ظلمون کی اتاسو سرمر کرتے آکوائے رف ناروا دس مکوائے دیکھ مانا دا نہیں مراد ہوا اوئیاتوکم مسارا تفادوہم او کراشی دا مرگی تاس صدقے جانوں پر شکل تاسائی بچ گئے پفیدے اور کولو اگی راشی تاسو دا ہم جن خلق پا جنگ کے پقید کے راشی دے اور ڈل سران نتفادوہم فادا یفادی سی اعطاء الفدیت لنجات الاسیر فدی ورکول فدی ورکوئے تیرے پار چلے بشین تفادو دامان چی فدی اخلائے ورکوئے تاسو فدی دے پار چلے بشی اگر چستاسو دشمنی دا خکار دے لکر اس پر آئی آپ پا کتاب کی کر دا اولی پزورانے کی ذکر کر دری وجم دا زورانے دعوی چی دا کار دی دا خود غرضے دا پارا اللہ دا پارا ہے نکو مال دا پارا ہے کو وهو محرم علیکم اخراجهم هو تضمیر شان اخراجهم لائے تفسیر دے دیا حال دار دغش حرام کرے شیر بتاسو اغش سرے استدائی ذکورن بیا تحریم متواپس کر اخراج حرام دے اگر کئیو فدیہ چرے دا اخراج چرے حرام ہوتا اس دائے مخالفتوں کو اور فدیہ دے ورکا قیدی اخلاص سے نسجل اسے پڑے گی حرام کار دیم کرے سوال دارے چھے اخراج کو آوازی نو حرام سب کو دمام حرام ہوتا آئے والے ذکر نہ کر
دیتے اکتفا یو شے ذکر کی بل پر قیاس شی حکمت پر ایک دائی قتل اگر چھڑے ناکار شے ہو بڑی قومیتوں کی قوائلوں کے قتل دمر توہین نو لگا سے اخراج توہین لے جوندی دا ملک نو شریک کھانا نو خود دشمنی نور زیادہ شکر اس پکوالے اسی دائق ہوں یہ رویزم اس پکوالے ہو کورونے نانوارست نو دا اشہد و دلتا پا نسبت دا قتل وانی ذکر کر افتؤمنون ببعض الکتاب و تکفرون ببعض دا خلاصر زجر شوس آیا تاس ایمان لرے پا بعض سر کتاب و کفر کرے پا بعضوں دا اسارا مسئلہ مانے اور دا قتل و اخراج مسئلہ نہ مانے دا جائز دی پا دین کی افتؤمنون ببعض الکتاب و تکفرون ببعض دا قتل کول اخراج کول دین ہی ہو کفر نہیں کا ہم مکیلی کل عمل تم کفر ویلی کی عمل دا کافرانو دے کافران سرب کی شریکی ہے فما جزاء من يفعل ذلك منكم الا خزي في الحياة الدنيا ما دے کی نافیہ ہے ذکر اس پہ اللہ استثناء نہ سزا داغ شاہ شدا شکار کی استاسو نہیں مگر رسوائی لپجن دنیاوی کی دا شکار چی چاو کن پر دنیا کے بر رسوائش خزي في الحياة الدنيا خزن ذکر ہے دے دا کارو نہ کئی دے پارے چھ زمائے عزت حاصل شی دل جوڑی نہ کارو خلق سر دل بازی کئی تعصب کئی اللہ فرمائی پدے عزت نہ حاصلی پدے گورے شرمندگی حاصلی خزن سی ذلت تو استقوال ہے اور شرمندگی بجوند دنیا کے ادام پورے جامی اور صحیح شگور دا فلان کتاب دستا سو کتاب دے دا مسئلہ دا پر کتاب لے نہ مانے رایو مانے بل نہ مانے دارنگ شرمندگی سری دنیاوی عذابونا چپائی کے دام داخل دا چکل دا خلق پدار اسلام کی رائشی کنا نددی نے جزیہ غستی کی دا جزیہ میں وخزیہ مفسرین سے گلی کی داو کم دا اللہ دا کتاب دا قرآن دے ہاں قرآن بازی مسئلے خلق منی ہو بازی نہ منی ولی نہ منی جی بڑھلا کی راگ لے تعصب کی راگ لے تو رشتہ خوئی من تعصب کی راگ لے وہ سزا دے گورے پر دنیا کی ملائی و آخرت کسی و یوم القیامت یردون الى اشد العذاب اور پرز دا قیامت وہ گردوری شیدے سخت عذاب تھا ذکر عذاب دا آخرت دے اشد اور نہ دے اللہ غافل دا عملون شتاسی کوئے اللہ خبر دے گئے غافل نہ دے داموئی سے محلت را کرے پتہ نہ لگی جاگتا علم شتاو کا نشتا عالم نے خلصتقی محلت در کئی تتمد دے اولائک الذین اشتروا الحیات الدنیا بالآخرہ فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون ددے و صدائی پر اشتراء ذکر کر دا اصل کی علت ددائی مرضون شفا داولی دی سرد علمنا دا بے لوزے دا ظلمون شورو کرن دا ٹول دا دنیا نا پارا کری دا خلق دی خوخ کری دا جوان دنیاوی جون دنیاوی پا بدل آخرت دایا خوخ ہے دایا غصے سکار چی گئی دنیا دا ترقی دا پارا اگر چی گناہگار دے تو اشتروا الحیات دا دنیا الحیات دا دنیا مانا با صفتی گیا ہے جون دنیاوی لیکن صفت موصوف دی کر دا دنیا جون چی مانا منگا کو بیا مضاف مضاف لے جوڑی تائیل بک بیا کہ فسنمشی اس پکے دے دین عذاب مقرر دین انا بدی سرائس مدد کے دیشیم
عذاب خوشتا اشتا کدا دی ہوئی چې دا عذاب بلګ موده یو بیا او تم راو باسی یا عذاب لګ وخت پوری او د جمعې بشپور روانه آسان نه چې د جمعې په خیرات ورکه په مړي عذاب آسانی نه لا يخف نفی د تخفیف اشاره د دې میشوالی تا هدی ونه غسوالو کہ حدیث رائلی احون اہل النار عذابا دیر آسان پور والوں کی دا عذاب پتور وانے اگر سڑے دے چداغ کیڑے دور ندی جہنم کی دے سپلے دور دی ایغلی منہما دمعاهم خداغی دو جنے مازغی شیگی دا آسان عذاب ایو قول کی رئی در ابو طالب عذاب عذاب آسان نش قرآن کیوں نہ آسانی کا جواب دار تیدانی شدائے پرست آسان کا دد دامان شرست نہ آسانی العذاب کی ذکر مانا اکڑا عذاب مقرر نہ بشیس پکیرے دری نہ عذاب مقرر دا عذاب کی رقم سڑی دینا آغا دا غینا بیان نو فکی گی ہونا کن ہاں ترقی و پکی راضی زدناہم عذابا فوق العذاب وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَقَفَّيْنَا مِنْ بَعْدِهِ بِالرُّسُلِ وَآتَيْنَا عِيسَى ابْنَ مَرْيَمَ الْبَيِّنَاتِ وَأَيَّدْنَاهُ بِرُوحِ الْقُدُسِ أَفَكُلَّمَا جَاءَكُمْ رَسُولٌ بِمَا لَا تَهْوَىٰ أَنفُسُكُمُ اسْتَكْبَرْتُمْ فَفَرِيقًا كَذَّبْتُمْ وَفَرِيقًا تَقْتُلُونَ دسلورم خطاب دے دعا تن کے بھائی دیکھ بیار مخ نہ ترقی اکثر دی کی سے خواستون نال کہ تکذیب کرے د ټول انبیاء تکذیب د ټول انبیاء قتل پکې د بازو کرے دا داسې شو تکذیب مو کو د انبیاء قتل مو کو او علت سو علت پدوی مات کی ذکر کی اور تو میں وجہ تتمم ویری کی اور مخ کی سرا متعلق را روان مخ کے خبائث سے بیان کرے چھ قرآن پر وقت کی پری کی پیدائش اور سو خضر اشرا مدینہ کی اس وی دا خبائث دلیل مخ کے ندا سرا روان اور یقیناً ورکرم موسیٰ علیہ السلام نے کتاب اور کتاب تورات چدا مخ کے مسئلے پکے کر میثاق بنی اسرائیل میثاقکم بیار دا سوکھنوی چدا کتاب پڑے زور شو ورس پیچا درس و تدریس نہ کرے معذور شو ننا وقفینا من بعد بالرسل قفا یو قفی قفانا محفوظ دے قفا لکی دا سر رستنے حصے تا سر تنوی برے سر رستنے حصے تا سر ترقبہ ہوئی حدیث کی راجی دا سر مسا چکے نو قفا تبو رسول اللہ نا یو مولائی دینا سٹ مسئلہ ثابت شو ارے سٹ کم دے رہا قفا کم دے بیا تقویہ سے تو قفے تو دے تو اسی چا پسی روان شی چپاق پسی روان قفے تو اس تو منور میں ور پسی بہت للن متاجی شکن قفے نا خوب گرہ پدے کی بیا سرے و بل صفت محفوظ دے کلچی پیو لار بانے سڑے اور پسی بوزین دے دب قفا ہے اسی اور پسی ہو لے گے پبل لار بانے تا قفا نہ ہوئی ضد دانی دی ویلی چی اتبعنا وارسلنا من بعدی برسول نا قفینا دا ولی مانا قفینا مانا سو کم دین چی موسیٰ علیہ السلام کم کتابو دا موسیٰ علیہ السلام کم اصول و فروع دا موسیٰ علیہ السلام بعین ہی پاتے میں اور پسی انبیاء لے گئے بدل کری میں نہیں وقفینا من بعدی برسول نو پرلا پسی اولے گل من ذریب نفس قدم پس دا موسیٰ علیہ السلام نا گرم پیغمبران حقیقت رسول بنی اسرائیل میں فاسد دی انبیاء بنی اسرائیل
دا رسول لفظ کلم مشترک راځي کلی رسول خو عام آیت ویلي چې نوې کتابو نوې شریعتو لکه موسی علیہ السلام کله چې به نه پای کتاب باندې اولې پای شریعت باندې ناغت رسول په معنی د عموم سره اصل کې د نبی دی اور دلیل پدانے شروع یو نئی آیت کی ہوئی فَلِمَ تَقْتُلُونَ أَنْبِيَاءَ اللَّهِ مِنْ قَبْلِ إِن كُنتُم مُؤْمِنِينَ تاسو انبیاء جلی دغه رسول ته بیا انبیاء او کوم چې نو جلی کې په ویلو رسول تشریعی لکه موسی علیہ السلام اس پدی انبیاء په سلسلہ د بنی اسرائیلو کې نوے شریعت کے راوڑ اور صرف عیسیٰ علیہ السلام راو نئے کتاب مرسلہ دیو جن مرزا غلام احمد ددا نوئی یہ موسیٰ علیہ السلام پسی عیسیٰ علیہ السلام یو مسیح موعود ہو نئے نبی نو دار نظام پا محمد رسول اللہ پسی نئے موعود یم نئے کتاب میں نشتا دا تشبیر درو جنا عیسیٰ علیہ السلام تشریعی نبیو بینات و تمل و شعور و القدس و تمل و شو وحی و تمل آویدان دا دین دا موسیٰ علیہ السلام نے سا احکام منسوخ کریں دیتا تشریعی نبیو عیسیٰ و بنی اسرائیل کی رسطنے نبی ابن مریم سلام مشہور دے کہ سورہ ال عمران میں تحقیق کی گیا اصل خبا عرف کے دادا محاورہ کی کہ انسان نسبت چکے نو پلار طبع کے قرآن کے میں ادعوہم لآبائہم بچانوم چی اخلی نو پلار تے منصوب کوا پلان چیز بھی ابن عمرہ ابن عباس دیول مور طرف سے نسبت کرے دا دلیل پر بانی سے اب نو عیسی ابن مریم بینات دی بینتن جمع آشے چ پخپلخ کاری دارنگ مانا متاری آشے چ نور سیدنخ کارا کئی بینہ لکی کار دلیل تا کار دلیل دا اللہ آیتنم کی کار دلیل معجزات اموی کار دلیل عقلی دلہ تم میری کی اور بینات کارا مسلو تم ہوئی کارا کہ وہ سر بالکل کارے جب تک تو مانی کے لیے ورکڑ منگا عیسیٰ عزیز مریم طالبہ